ایویں سدھا مظفر گڑھ لڳا ونڄ، مظفر گڑھ کے علی پور والے روڈ تے لڳا ونڄ، اڳوں خان گڑھ وی کراس کر، اڳوں ہک سٹاپ آ ویسی وسندے آلی، وسندے آلی آلا اݙا کراس کر، کھٻے ہتھ دے اتے روڈ دے اتے ݙو قبراں بݨیاں ہوئین۔ ونڄ کے پتہ کر اے قبراں کہیں دیاں ہن؟ ݙسیسن جو سکے بھراویں دیاں قبراں ہن۔ وجہ پچھو تو کیا وجہ ہے؟ آہدن ابا ہئی، اے مرلے ہن ݙو ترائے دکان واسطے، اے ݙوہیں بھرا بھڑ پئے۔ اوں آکھے میݙے مرلے ہن، اوں آکھے میݙے مرلے ہن، اوں آکھے میݙے مرلے ہن، اوں آکھے میݙے مرلے ہن۔ آپس وچ لڑایاں کیتے نے، ݙوہیں مر ڳئے۔ ابے انہیں دے فیصلہ کیتے، میݙے پتریں کوں انہیں مرلیاں اچ دفنا ݙیو، قبرستان نہ دفناؤ، تاکہ کائنات آلیں کوں پتہ لڳے۔ بھرا مر ڳئن، مرلے اتھائیں بھونکدے پئن، بھرا ٹر ڳئن، مرلے اتھائیں بھونکدے پئن۔ مرلیاں دی خاطر، ڳٹھیں دی خاطر، پیسے دی خاطر، لالچ دی خاطر، عہدے دی خاطر۔ اوئے تیری نماز کوں کیویں نماز آکھاں؟ میں کݙیں تیرے چہرے تے مسکراہٹ نہیں ݙٹھی۔ میں تیݙا حج کیویں حج مناں؟ میں کݙیں تیݙے اچ کھنڈ کھیر آلی عادت نہیں ݙٹھی۔ ہر ویلے کاوڑے ودے ہیں، ہر ویلے آنے کڈھے۔ اللہ دے نبی دے یاراں دی عزت دی وجہ اے ہئی، اللہ دے او آپس وچ بڑے مہربان ہن، تساں وی مہربان بݨ ونڄو۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ دے آپس وچ بڑے مہربان ہن۔ جے تہاݙی وی ایویں واری آ ڳئی، ہک ݙوجھے نال محبت چا کرو، اللہ تہاݙے اتے رحمت دے منگ کھول ݙیسی۔